בוקר טוב יוליה, קודם כל לי כל הכבוד לראיין אותך. הבאנו אותך מירושלים עד לחיפה ורוצים בהתחלה לדעת קצת עלייך. בוקר טוב, קוראים לי יוליה זנין ואני מנהלת תחום תעסוקת מבוגרים במשרד העבודה ובעצם אחראית על תוכנית אמצע הדרך. תוכנית אמצע הדרך היא תוכנית שמתמקדת בנשים אבל פונה גם לגברים בגילי העבודה מגיל 50 עד גיל 67, ובעצם המטרה שלנו הוא לתת כמה שיותר כלים ולסייע לחזור לשוק התעסוקה בכבוד, ולמי שכבר עובדת לתת כלים נוספים כדי להתקדם בשוק העבודה הישראלי. פרויקט מדהים ורוצים לדעת מאיפה זה בא. אז בעצם הפרויקט התוכנית פעלה בג'וינט בשנים 2016 עד 2022, ובעקבות חוק העלאת גיל פרישה לנשים בעצם המדינה לקחה את התוכנית ומפיילוט והרחיבה אותה ל-36 יישובים, ואנחנו נגיע ל-49 יישובים בכל מדינת ישראל. מה החזון שלכם? החזון שלנו הוא בעצם לפנות לכל מי שמעל גיל 50 ולהגיד לו, חבר'ה, אתם באמצע הדרך ויש עוד הרבה מאוד כלים והרבה מאוד יכולות שאתן יכולות לתרום למשק, ואנחנו כאן לבוא ולסייע ככל הניתן. אנחנו בעצם מדברים על פרויקט ששם את הדגש על הנשים. נכון, נשים מאוד חשובות במדינת ישראל, 51% מכלל האוכלוסייה הן נשים, ובעצם בעקבות חוק העלאת גיל פרישה לנשים התוכנית פועלת, והדגש שלנו הוא נשים, אנחנו נותנים גם מענה לגברים, ונשים בדרך כלל הן הראשונות שנפגעות ממלחמות, מיציאה לחל"תים, ואנחנו נותנים להם את הדגש כדי להאמין בעצמן, לתת את הכלים ולחזור לשוק העבודה. אמרת עכשיו בתשובה שלך לתת את הכלים, ואנחנו רוצים לדעת איזה כלים אתם נותנים לקהל היעד שלכם. קודם כל, בפגישה הראשונה היא מקדמת התעסוקה שהיא מקצועית ומלווה את המקדמת, ועודנים תוכנית עבודה אישית. מבינים אם האישה עובדת או לא עובדת, כי אז התוכנית קצת משתנה. בגדול מאוד יש סדנאות לנשים עובדות, סדנאות לנשים לא עובדות, מכל מגוון הכלים, לבנות גם חוסן אישי. אנחנו נותנים שוברים להכשרה מקצועית ללא עלות, ובעצם הכשרה מקצועית בכל מיני מקצועות, סייבר, מתפרות, קונדיטוריה, ונותנים מלגת סיוע, מלגת קיום בעצם לאישה שזכאית, כדי לעודד ולתת את הכלים לעבור את השלב של אני יכולה ולמנוע את הנשירה הכלכלית מתוך התוכנית עצמה. ואיך אתם עושים את הדברים האלה בשטח? אז קודם כל יש לנו מקדמות כבר ב6 יישובים, ואנחנו צריכים לגדול ל10 יישובים ונגדל לעוד. המקדמת עצמה עובדת בשטח, היא חלק מהקהילה, היא גם לרוב היא בת המקום, והיא מגיעה לכל מקום שצריך קודם כל לאסוף את האנשים, אם זה למסגד, אם זה למתנ"ס, אם זה לבתי ספר, ובעצם בונים קבוצה. הקבוצה היא קבוצת השוות, שזה מאוד חשוב לנו. לא, בדרך כלל זה לא לערבב עם נשים צעירות יותר, כי אנחנו מבינים שלניסיון, לחוכמת חיים, נשים רוצות להיות עם עצמן, ואנחנו מאמינים שאישה עם אישה תוכל גם לחזק את החוסן האישי וגם ללמוד טוב יותר ולהתמיד ולהצליח לסיים. יוליה, אם באת ביום חמישי בבוקר בשעות העומס מירושלים לחיפה, זה אומר לי שאת מגיעה לכל מקום. עכשיו השאלה שלי עם יד על הלב, איך את רואה את ההתעניינות בקרב הנשים במגזר הערבי במה שקשור לתוכנית שלכם? אז קודם כל, לא תהיה הצלחה של תוכנית אמצע הדרך ללא הצלחה בחברה הערבית. חברה הערבית מהווה 20% מתושבי מדינת ישראל, ולנו כמדינה וכתוכנית מאוד חשוב שנצליח להגיע לכמה שיותר נשים וגברים בגילאים שלנו. אנחנו עשינו קמפיין לחברה הערבית, הגיעו מתעניינים, אבל אנחנו רוצים להמשיך ולהרחיב, ואני חושבת שככל שידעו שקיים השירות, ידעו גם לצרוך אותו יותר, ואנחנו מאוד מאוד רוצים שיבואו ויבחנו אותנו, יאתגרו אותנו, יש לנו מה לתת.
מה המסר שאת רוצה להעביר דרכנו? שעשינו את רוב ההכנות ואנחנו גם לומדים והתוכנית נמצאת בפיתוח, וככל שיגיעו יותר נשים נוכל לדייק את המענים, ושהדלת פתוחה ושתגיעו ותשמעו, ואנחנו עושים ערבי חשיפה ומסבירים על התוכנית. יש לנו מוקד בשפה הערבית שפונה ואתר, ואפשר לבוא ולשמוע עלינו יותר, ואם יהיו צרכים מהשטח התוכנית היא עתירת כספים לחברה הערבית, ואנחנו מאוד מאוד נשמח שתגיעו אלינו. שאלה אחרונה, מי שרואה אותך עכשיו ומתעניין, אמרת שיש מוקד ואתר, תגידי לנו מה המספר טלפון של המוקד, אם את זוכרת, ומה האתר, כדי שיוכלו לפנות. כחלק מהחלטת ממשלה, בעצם יש לנו מוקד שנקרא מוקד אמצע הדרך, והוא נותן מענה ל4 שפות, ביניהם השפה הערבית. יש מוקדנית דוברת ערבית, והיא בעצם אפשר להתקשר אליה, היא מסבירה על התוכנית, מסבירה על תנאי סף. המוקד הוא כוכבית 5156, והאתר ניתן למצוא אותו באתר אמצע הדרך. בוקר טוב אתי, ובאמת תודה רבה על האירוח במשרד ועל הנס. קודם כל ספרי לנו קצת על עצמך. קודם כל ברוך הבא. שמי אתי אגוזי, אני מנהלת ארצית של תוכנית אמצע הדרך מטעם חברת סינרגיה. חברת סינרגיה למעשה היא זכיין, היא חברה פרטית שזכתה במכרז לתפעל את התוכנית של משרד העבודה באזור הצפון, הדרום וירושלים. אנחנו למעשה זרוע ביצוע של משרד העבודה, ואנחנו אלה שמתפעלים את תוכנית אמצע הדרך באזורים האלה. מה המטרה של תוכנית אמצע הדרך? המטרה של תוכנית אמצע הדרך היא לפנות לקהל יעד של נשים בעיקר באמצע הדרך, כשמה כן היא. נשים באמצע הדרך בגיל 50 הם באמת עדיין נשים שיש להם המון מה לתרום ולהתרם בשוק העבודה. זאת אומרת שזה נשים שלפעמים מגיעות לאיזשהו מצב שקשה להן והן מרגישות שאולי הן כבר עשו את שלהן ואולי כבר עבר זמנן. אנחנו פה כדי להוכיח ולהראות לנשים שהן באמת עדיין רלוונטיות לשוק העבודה, שהן רלוונטיות בתפקידים מאוד איכותיים שהם לא חשבו עליהם אפילו. אנחנו כאן כדי לתת להם את הכלים להאמין בעצמן מחדש ובחזרה. ואנחנו מלווים אותם בכל התהליך הזה מהרגע של לבדוק איפה אני, מה אני כבר עשיתי ומה אני עוד חולמת לעשות ולהוכיח להן שהן יכולות. ולכן התוכנית הזאת היא תוכנית בעיניי מדהימה שגורמת לנשים להאמין בעצמן, להוכיח לעצמן שהן רלוונטיות ולהוכיח למשק שיש להם עוד המון מה לתת. مريانا مرعي ذيب من البقيعة خفشية الأصل وساكنة في البقيعة، يعني إنه أجي على حيفا على مكتب كبير زي هذا وألاقيكي هون أعمل معك لقاء إشي كثير بيشرف. بدنا نعرف أكثر عنك عن مجال دراستك. مرحبا وأهلا وسهلا فيك. مريانا معي لقب أول وعم بعمل لقب ثاني حاليا. معي كمان شهادة مواجهة مجموعات ومعي كمان هراء كمان للمدارس. صار لي أشتغل بمجال الإرشاد تقريبا 8 سنين ومجال العمل والتشغيل كمان صار لي 8 سنين. وبدي أسألك عن مجال عملك هون في حيفا. أنا مديرة الإرشاد في برنامج منتصف الطريق بكل المناطق إن كانت الشمال، الجنوب، القدس والوسط المركز. أنا مسؤولة عن كل شو بنقدم للمشتركين إن كان ورشات إن كان دورات، كل شيء لازم نقدمه للوسط العربي أنا مسؤولة عنه في البرنامج. احكي لنا أكثر عن مشروع أو برنامج منتصف الطريق. منتصف الطريق هو برنامج اللي معد للأشخاص اللي عمرهم 50 سنة لحد 67 سنة. هو للرجال وللنساء بس أكثر إحنا معطين أهمية للنساء. هذا البرنامج جاي عشان يساعد النساء إنه يلاقوا شغل أو اللي عم تشتغل تتقدم، تشتغل مع معاش اللي هو بسيط إنها تتقدم وتصير تقبض أكثر. فهدفنا هون بالبرنامج إنه نعطي كل الأدوات اللازمة للمشتركات عشان يقدروا يلاقوا شغل أو يتقدموا في مجال شغلهم. إذا عم نحكي عن كيف قلتي كل الأدوات اللازمة عشان تقدر تتقدم، خلينا نعرف أكثر تفاصيل. عنا أول شيء ورشات، هالورشات هدفها إنه نساعد النساء. أول شيء نعطيهم شوية طاقات، نعطيهم
نشرح لهم أكثر شو هو عالم العمل اليوم. العالم اليوم كثير بتغير، فهدفنا أول إشي نجيب النساء نشرح لهم عن عالم العمل المتغير، وبعدين ما نشرح لهم نعطيهم كل الأدوات، إن كان تحضير لمقابلة عمل، كتابة سيرة ذاتية، ملائمة للوظيفة. في عنا دورات تأهيل مهنية اللي إحنا بنسويها، المشتركات بتدفعوش على هاي الدورات، بتعلموا مهنة وبعدين بنلاقي لهم شغل. اليوم أنا كثير مبسوطة إنه في عنا افتتاح لدورة حلويات بيركا للنساء من الوسط العربي، خاصة أكثر بالوسط الدرزي من منطقة يركا، اللي كمان غير إنه جبنا لهم دورة اللي تلاقيهم ويتعلموها وبالآخر يشتغلوا في هذا المجال، كمان جايبين لهم هسعة اللي تاخذهم وتجيبهم، لأنه النساء في الوسط الدرزي هن متدينات في هذا الجيل بيقدروش يسوقوا، فكمان جبنا لهم هسعة اللي هي تاخذهم وتروحهم. هدفنا بالآخر إنه عن جد نعطيهم كل الأدوات وبالآخر يلاقوا شغل. يعني مجرد انكم جايبين يعني نقل سفريات داخل البلد، بدل انكم انتم بتحاولوا تلائموا يعني العادات والتقاليد مع المشروع تبعكم. أكيد إحنا اليوم موجودين ب6 محلات، بيركا، بطمرة، بأم الفحم، بالطيري طيبة، بالقدس الشرقية القدس، وبرهط. كل منطقة إلها عاداتها وتقاليدها، في أشياء مقبولة أكثر، في أشياء مش مقبولة، فإحنا عم نلائم البرنامج لكل منطقة، حتى مش بس للوسط العربي، لكل منطقة، لكل وسط إحنا عم نلائم كل إشي، فكل إشي بده ملائم إحنا عم نعطيها. هدفنا بعد مرة بالآخر إنه نعطي كل إشي بالآخر النساء يطلعوا يشتغلوا. فالملائمة موجودة مش بس بالدورات، الملائمة بالورشات. احنا حتى عم نوصل، المركزة تبعتنا بيركا مثلا هي قاعدة بيركا وكسرى، بس عم نوصل حرفيش والبقيعة، عم نروح عشان نقدر عن جد نوصل للنساء. برهط بدي اعطي مثال، عم نروح ونوصل نفوت على المسجد، تفوت المركزة تبعتنا تفوت على المسجد عشان تقدر توصل للنساء. فاحنا عم نعمل كل إشي عشان نقدر نوصل للنساء ونساعدهم. مريانا، قديش في إقبال من قبل النساء في الوسط العربي على مثل هذا المشروع؟ البرنامج هو برنامج جديد بعده، بس زي ما قلت في عندنا 6 مركزات. المركزات كل واحدة بالمنطقة تبعتها عم تجرب تروح عند أشخاص اللي هن ممكن يساعدوها، زي الربحاء أو الشؤون أو برامج أخرى أو عموتات اللي ممكن للنساء. فإحنا حاليا بالأول تعال نقول في البداية، ففي إقبال، عم نشوف في نساء عم تيجي، بس بعدنا مش واصلين لكل النساء. فهدفنا هو انه نوصل لكل النساء عشان يعرفوا شو بيطلع لهم، شو حقوقهم، ويقدروا ياخذوا كل حقوقهم. مع انك قلتي انه بعدكم في بداية الطريق، بس اكيد يمكن في عندك قصص نجاح تحكي لنا اياها. اكيد في عندنا قصه نجاح برهط، لامراه اللي عمرها 51 سنه، اللي قعدت 2 بلا شغل، كانت تشتغل قعدت 2 بلا شغل، جربت تدور على شغل خلال 2 ما لقتش، وصلت المركزة ساعدتها إن كان بملائمة السيرة الذاتية، تحضير لمقابلة عمل. بعد ما كملت كل هالأشياء وجهتها لمشغل بالمنطقة، لمفعال، وقبلوها وهي اليوم عم تشتغل ورجعت لسوق العمل. في عنا أخرى قصة نجاح بمنطقة يركا كمان، مشتركة اللي هي كانت تشتغل عشان الوضع والحرب طلعوها من الشغل للأسف، فكمان بس اجت لنا على البرنامج بعد الحرب، كمان ساعدناها، اعطيناها ادوات وبعثناها على مفعال، واليوم هي كمان بتشتغل بمنطقة كرمائيل وكثير مبسوطة كمان. كلمة أخيرة أو رسالة لمين بتحبي توجهها وشو بتقولي فيها؟ بحب أتوجه لكل النساء، كل النساء عامة وخاصة النساء اللي عمرهم 50 سنة. تعبتوا كثير، وإسا إجا الوقت إلكم إنكم تطلعوا وتشتغلوا. اطلعوا اشتغلوا. الواحد بس يطلع يشتغل، أول إشي بيتعرف على أشخاص جديدة، بيتعرف على ناس جديدة، بغير جو، كمان من ناحية مدخول بيصير يفوت لعنده مدخول آخر الشهر. فكثير مهم اطلعوا اشتغلوا، هذا الوقت لكم تطلعوا تشتغلوا. بنعطيكم كل الأدوات، احنا موجودين هون عشانكم انتم، فانضموا إلنا عشان نقدر نساعدكم وتطلعوا تشتغلوا. يعطيكم ألف عافية. سؤال أخير مريانا، يوليا حكت عنه باللغة العبرية وبدي تحكي لي باللغة العربية. إذا في امرأة بدها تتوجه لإلكم شو لازم تعمل؟ عندنا مركز اللي ممكن يتصلوا عليه، وفي عندنا صبية اللي بترد عليهم باللغة العربية، نجمي 5156، وفي عندنا موقع لمنتصف الطريق، بكتبوا بالإنترنت منتصف الطريق بفوتوا الموقع مترجم للغة العربية كله، في غير بحطوا اسمهم مع رقم تلفونهم وإحنا بنرجع لهم.
شو في أدوات خاصة اللي أنتم بتستعملوها عشان تقدروا يعني تقووا هذا المشروع؟ عندنا كورسات اللي هي زي اللغة العبرية وزي الحاسوب، اللي هدفهم هون احنا بجيل الخمسين عادة النساء بجيل الخمسين من الوسط العربي في عندهم صعوبة باللغة العبرية، انه يتحدثوا اللغة العبرية، وهذا شرط اليوم مهم عشان تلاقي شغل. في كمان صعوبة في كل اشي خاص بالحاسوب، كيف اشغل حاسوب واشتغل على الحاسوب. فعندنا دورات حاسوب ولغة عبرية اللي هن مجاني اللي بنفتحهم عشان نعطيهم هالأدوات عشان يلاقوا شغل. بالإضافة إلى ذلك في عنا دورات اللي بنعملها اللي هي خاصة باليزموت، إني أفتح عيسك مبادرات، لأنه النساء بهذا الجيل عادة أو أكثر تعال نقول بالوسط الدرزي بس كمان بالوسط العربي موجود، هن بفضلوا يشتغلوا من البيت، يكون عندهم شغل إلهن. فكمان بنجرب نعطيهم عشان يقدروا يفتحوا إلهم مبادرة أو شغل إلهن، نعطيهم دورة اللي هي بتساعدهم تفهمهم شو يعني افتح عسك، شو لازم اعمل، شو الحسنات وهالاشياء. فكمان عم نحكي عن اليزموت عشان بالاخر يشتغلوا.